سلام عرض بدم. سلام، بفرما. خیلی زحمت خوأنم، یک تا سوال بپرسم از جناب عالی. خواهش کنم، بفرما. البته معذرت خوأنم، اگه جسارت نبون، مو فکر کنم شیمی قیمتون بالاتر از بقیه‌نه. به خاطر اینه که مو برای تمرینات صدا و گفتار بمأم اره فروشندگی کردنم. از خودم سرمایه ندأنم بوشوم میدان بار میوه اگیرم. هر از دیگران میوه اگینم، هرچی بفورتم که بفورتم. اضافه پس دینم ده. آو، ایطوره؟ مو همش تی گناه شسته دوبوم که. فکر کودم تو آدم بی‌انصافی ایسی. معذرت خوأنم، ببخش. خواهش کنم، اشکالی ندأنه. شمه چره گیتار به دس بمأینه اره؟ بشتوسه در فکر شورای شهرین. بله، هنوزم ایسم. البته همه دانن که مو آدم مردمی ایسم، ولی برای اینکه مردم فراموشکارن، شنم بین مردم گیتار زنم تا از یاد نشوم. بعد انتخابات موقع ده می خیال راحت بوبون ده. آها، الان بفهمسم. خب، مو ده شمه مزاحم نبنم، با اجازه. به سلامت. آب انار طبیعی، آب انار تازه. سلام عرض بدم. سلام. مو بدم شمه و شمه برا اره بساط دأنین. منم یک تا تصنیف بنویشتم برای کمک به اقتصاد ای بازار. اگه اجازه بدین اجرا بوکونم. خواهش کنم. ببشیم خشت پل بازار، هگیریم هرچی تی دل خوأنه، چونکه ارزان‌تر از همه جا میوه و سبزی دأنه. پنیر محلی، کیاشهر ماهی، رودبار زیتون، آب انار طبیعی. ای طرف پارکینگ، او طرف بولوار، ای طرف روخانه لب، او طرف میدان. خشت پل بازار الهی جان، می رزقه، می روزه. خشت پل بازار قشنگه، می برکته، می زندگی. خشت پل بازار الهی جان، می رزقه، می روزه. خشت پل بازار قشنگه، می برکته، می زندگی.